سلامات أوني لما أنت مدى على السوشيال ميديا زي أزارة كاب إيرتراويان زحقو السينا حجون بتوسخ حبريتا قدو أندرقاتشو أتو قدو أندرقاتشو مسراوي إيرترام أم أول بزعبا برهان الفعاتة يزوز حدش حبريتا نعم فردي توحيب والله إذا قد عايزي حدا كابتي very sensitive زخونة حبريتا يناخد بلا زي من قالتنا لو نحس كعموداتا مسانا سنة وكتفعل سلام فتوات كميل لهم كازن كابتن إكاكا بلحزلكم أتلحون السخوم كعلايك انداقبكم سبسكرايب زي قولكم سبسكرايب انداقبركم أنا حساب رأيتنا بتاخم انداقدفكم زحت حدشت حبريتاتات زلزلو سكع موداتا مسانا نخدنا فلمانا فيديو دانيال تخلاي مسناي الميديا زقورو أنا حيت بزعوات صندو الله أسكن كاتاتل ناتي مرداتا نصمدو سلام أيدقفوني تبل قالات لا يتقاقضلهم بردقفوي قالي تقراوين أديس أبابا خطمت للخون قناعتو سي نحنا مسؤول بيننا نمسا سلام حشانا يبل الخون قاليو كم نريد لنا تصمد سلام قربيتنا دوبنا مس إيرتراي دلخ لازم سيرترا قدنت كم نريد لنا خبل الخل سقاطات هالله مالتي أنا نسخن سلام سلت زي تبهلنا يكونت إيرترا خط عقابن دي تعقابن الله وحلو تا الله وقبرتن حدثن ويكونت كنزة كمزي منجس إيرتراس كيدوس حدا زوباناتو درون جيرو دبديبو قالت تبحالسي مسكحنا مالتي زخل إثيوبيا خا وإير فورس نا إثيوبيا بقدامي ناي 8 عام دقلو يخبروني رم 8 عام ملو نهزبهم يمدمتي بقرب للحديد تخدلو زبنا أتبع لنا هاي نسمعنا هو ያው ትዝደገፈው ደስ ዝበሉን ነው ሰብአዊነት ሜርና ቀዲምና ሰሪሕና ነገር ግን ትናይ ክልቲኡ ህዝቢ ሰላም ምጅማር ደስ ዘይብሎም ወን ኣለውዚ ምንም ናብ ሕቶ ዝኣቶ ይኾነን እኔው ይዮምና ካብኣቶም ላዕሊ ግን ደስ ልበሉ ሰብ ፖዚቲቭ ዝኾኑ ነገራት ይበዝሑና እሱ እንዳርኣና እሱ ኢና ንቀፅል ዘለና ኣብዚ ሓንቲ ነገር ንምውሳኽ ኣነ ድሕርታ ዛ ፕሮግራም ሳ ብጣዕሚ ብዙሕ ሰባት ይድውሉ ለዮም ብጣዕሚ ብዙሕ ሰባት ክንምለስ ንደሊ ኢና ዝብሉኒ ብጣዕሚ ብዙሓት እኔው እሱ ብቻ ዘይኾነስ ዋላ ናብሮኦም ህይወቶም ኣብ ትግራይ ኮይኑ ቤተሰብ ኣብ ኤርትራ ዘለዎ ከመይና በፂሕና ክንመጽእ ይከኣል እዩ ዝብሉኒ ብጣዕሚ ብዙሕ ስልክ ነይረ ብዙሕ ስልክ ይድወለለይ ነይሩ ኣብ ዝሓለፈ እውን ክልተ ኣሕዋትና ቅሪበ ነይረ ምናልባት ርኢኻ እያ ተኮይንካ ዳንኤልና ኣብዛ ፕሮግራም ሳ ናይ መወዳእታ ኢኹም ኢለዮም ነይረ ድሕሪ ሕዚ እዚ ፕሮግራም እዚ ናይ መወዳእታ ኢለ ብዙሕ ሰባት ሕቶ ቅሪቦም ለይ ነይሮም እንዳደወሉ ዝጠየቁን እውን ነይሮም ኣብቲ ኮሜንት ሴክሽን እውን ንምንታይ ዝብል ነይሩና ኣብዚኣ ከለና መልስ ንምሃብ كل جزء كم زعينات حطوتات خمس وخلوا بميديا أيقونن إلى سلاسة حسب كي زخونة مسرح نجبر مو بتسرع حسون خخدو حنتعدون حقنا إيوايو نخمل الصوت قينمون نخلو سوا ميديا مسينا سلازين نخلو حزر ما استجمران كسك أساس سلازلو بقو جيرم نخخدو يحجز له قي بتحريك قيننا الصون المبالدة لإيه في لا حتو زل عليكم لا تزعل شو منتج جميل صح جد ولا أسران شو عتن خون عمتات عشران شمونتن عامتات أتينا حج ورا عشران شمونتن قريبو أب زين نورينا زنينا زين نور حتى يكون أب أي وجه أي سلام دخلنا قينو كسب زي حج نور ثمانية سبعة أي بهالني كنا أب نور دملس نجار أسباب بقرب حلف ذا حلف عمت زحبس أكيد يخيرنا الله مالتي حجي تسأم دو سلام لما عندي 5 أواج كابلو مني نور أتينا ينال كذكبر أواج ده يكون ناسي ناب نور نملس ولا ما قدر يتصرف ود سبك أب العالم سلام كده بيتفتيهم سوسيس نور مالك بهاجرات أوروبا دين ولا بهاجرات أفريقيا ورنا أوروبا هيبرنا كابزي أنا مخالصي بزر استايكونن كم زي تأمر هيكونن جن سلام تفيه خلص تمانسيو قال تمانسيو حجنا بتين نورنا أسول لنا ما قدر تصرف كل جزيه نعود حق سكندرينا جن أب نور سلالي تمسك سبك خجر مو كم قلنا نزقط الفيديو خنقد كلنا تيك توك بزعوة بريزيدنت إساياس شلا حد زولو يسمعنا رأس سياسة الجيب زقال سمعنا أول تقول الغبر الشيء سمعنا أول هو هذا سمع كاميرا هذا كتاتلنا تيك توك حقاقة فيك جورك كتاتلنا خون قال عندي سياسة هاي تاي صراحة لو بمشي صراحة تزلون أنا قل صراحة أنا بصراحة تاي صراحة كهلو بلا صراحة لا بدي ويو صراحة بدي ويو تاي صراحة بدي تاي صراحة وقالك صرجع فريسو دابا الناس تاي صرجع هنا زي كل سبعة ستاي سبع وقت يا
صلوا صرقيا قديمو يهنت صرقيا تبالا أنا نسو تقاوماي كويس ياسكو تقاوماي تفلتا اساسكو تقاوماي اتويدي نحنا ترايزين قوام بقى اساسكو تقاوماي أنا زول نماني كقامو بريزيدنت إساياس تقاوماي يقول اللون معلشنا نماني كقامو بعلوانا بريزيدنت دالوس نماني كقامو ከምኡውን ኣብ ዝቕፅል ቪድዮና ክንከድክል ኢና ብዛዕባ ብርሃነ ንፋዓተይ እንዳተባሃለ እዩ ዘሎ ብዛዕባ ንሱ ሓደ ሓበሬታታት ዝወፅ ኣለዎ እስከ ነከታተሎ ኣካላዊ መጥቃዕቲ በፂሕዎ ብዊልቸር ክሳብ ሕክምና ምኻድ ከም ዝበፅሐ ዝገልጽ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቐ እዩ ዝብል እዮም እቶም ምንጭታት ናይ ገልጹ ዘለዉ ክሳብ ሕዚ ብዘሎ ሓበሬታ ድማ ወታደራዊ ስነ ምግባር ጥሒስካ ብዝብል እዩ ተኸሲሱ ቤት ፍርዲ ወይ ድማ ናብ ፍርዲ ተዋሂቡ ኣሎ እዩ ጉዳይ ጥሕሰት ፈፂሙ ብዝብል ፍርዲ ከም ዝተዋሃበ ምንጭታትና ገሊፆም ዘለዉ ጥርናፈ ብምስሓት ብዝብል ምዃኑ እዩ ተገሊፁ ዘሎ ጥርናፈ ብምስሓት ብዝብል ግን እቶም ጉዳያት ዝርዝር እንታይ እዩ ጥሕሰት ጥርናፈ ፈፂሙ ኣየናይ መምርሒ ጥሒሱ ዝብል ክሳብ ሕዚ ካብ ምንጭታትና ክረክብ ኣይከኣልናን እንታይ ዓይነት ጥሕሰት ጥርናፈ ከም ዝሰሓተ ክሳብ ሕዚ እቲ ጉዳይ ክረኽቦ ኣይከኣልናን ግን ጥርናፈ ስሒቱ ብዝብል እዩ ዝግለጽ ዘሎ በዚ ድማ ኣብቲ ግንባር ብዝርከብ ዲሲፕሊን ኮሚቴ ተጣይሹ ብስነ ምግባር ጥሕሰት ስለዝተባሃለ ብዲሲፕሊን ኮሚቴ ተጣይሹ ብኡይ ጉዳይ ተራዩ ገበን ክኸውን ተሎ ናብ ወታደራዊ ቤት ፍርዲ ይኸይድ ኣብ ናይ ሰራዊት ዘሎ ካይዳ ካብ ምንጭታትና ከም ዝረኸብናይ ሓበሬታ ገበን ፈፂሙ ተባሂሉ ሓደ ኣባል ሰራዊት ብወታደራዊ ቤት ፍርዲ ጉዳዩ ይረአሞ በቲ ጉዳይ ሱ ተራዩ ናብ ብገበን ተኸሲሱ ፍርዲ ኸይዱ ይረአ ማለት እዩ ዲሲፕሊን ወይ ድማ ሕጋ ናይ ዲሲፕሊን ስነ ምግባር ጥሕሰት ክኸውን ተሎ ዲሲፕሊን ኮሚቴ ተጣይሹ ብኡ ጉዳዩ ይረአ ብኡ እዩ ውሳነ ዝወሃቦ ተባሂሉ ዘሎ መሰረት እዚ ድማ እቲ ዲሲፕሊን ኮሚቴ ጉዳይ ብርሃነ ብምርኣይ ጥሕሰት ስነ ምግባር ፈፂሙ እዩ ብምባል 3 ወርሒ ኣብ ሪሃብ ክጸንሕ ከም ዝተወሰነሉ ሪሃብ ሴንተር ዝብል ሽም ተዋሂብዎ ዘሎ ወይ ድማ ናይ ተሃድሶ ማእከል እዩ ኣትዩ ኣብኡ ተሃድሶ ኣብ ናይ ተሃድሶ ማእከል ክጸንሕ ኣብ ሪሃብ ክጸንሕ ከም ዝተወሰነሉ ተሓቢሩ ዘሎ ብዛዕባ ተወቂዑ ዝብል ሓበሬታ ድማ ንምርጋጽ ሓቲትና ኢና ኣብ ግንባር ምዕራብ ንዝርከቡ ኣመራርሓን ኣባላትን ኣብቲ ጉዳይ ሱ ቅርበት ኣለዎም ንዝብሎም ሰባት እውን ሓቲትና ኢና ብዙሕ ሓሳባት ኢና ኣብዚ ጉዳይ እዚ ንምፅራይ ፈቲና መቕረቡ እቲ ጉዳይ ዝከታተሉ ኣካላት ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብዚ ኮይኖም እውን መቐለ ዝከታተልዎ ብቐረባ ነቲ ጉዳይ ሱ ዝከታተልዎ ሰባት ንብዙሓት ኢና ሓቲትና ጉዳይ ብርሃነ ተወቂዑ ዝብል ከቢድ ጥሕሰት ሰብኣዊ መሰል ስለ ዝኾነ ነዚ ጉዳይ እዚ ክነፃር ኢና ብዙሕ ርሕቐት ተጓዒዝና ክሳብ ሕዚ ነቶም ምንሻት ሓበሬታና ክሳብ ሕዚ ብዝረኸብናዮ ሓበሬታ ንብርሃነ ከም ዝተወቅዐ መረጋገፂ ዝህበና ኣካል ይረኸብና ናብ ሕክምና ተወቂዑ ናብ ሕክምና ከም ዝተወሰደ ዘረጋግፅ እውን ክሳብ ሕዚ ይረኸብናን ብርሃነ ኣብቲ ማእከል ተታሒዙ ከም ዘሎ ይገልጽ እዮም እቶም ምንጭታትና መውቃዕቲ ከም ዝበፅሖ ግና ዝገልጽ ሓበሬታ ክሳብ ሕዚ ኣይረኸብናን እቲ መውቃዕቲ በፂሕዎ ዝብል ዘሎ ካብ ሓቂ ዝረሓቐ እዩ ዝብል እዮም ምላሽ ዝህቡ ብዙሓት ይዛረቡ ዘለዉ ክሳብ ሕዚ ግና መውቃዕቲ በፂሕዎ ዝብል መረጋገፂ ሓበሬታ ከምዚ የለ እዩ ጉዳይ ብርሃነ ትቕድም ኢለ ዘቐረብኩልኩም ኣካላዊ መጥቃዕቲ በፂሕዎ ብዊልቸር ክሳብ ሕክምና ምኻድ ከም ዝበፅሐ ዝገልጽ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቐ እዩ ዝብል እዮም እቶም ምንጭታትና ይገልጹ ዘለዉ ክሳብ ሕዚ ብዘሎ ሓበሬታ ድማ ብጣዕሚ ሓዚነ ብርሃነ ካብ ሕልፉ ሲልና እንተሪእና እኳ ያው ኣብዚ ኣብ መቐለ እውን እስካብ ቅንፀላ ሓደጋ ገጢሙ ወይ ካብ ሞት ይተሪፉ ወንቡ ተደርቢ ወይ ሽትራ ይኮነን እዚ ብዙሕ ፀገም በፂሑ ወይ ግን ናብራ የብሉን ሓዳር የብሉን የሱ ዘሎ ኣይወለደን ካብታ ተወሊደላ ዝብላ ዘሎ ወለጋ መፅኡ ክካለሲ የኢሉ መፅኡ ብጣዕሚ ኣብ ግምት ዘይኣተወ ነገር ብዙሕ ነገር ኣሎ ናይ ብርሃነ ናይ መንእሰይ ትግራይ ንቕሓት ዝወነነ ሰብ እዩ ክፍታሕ ክኽእል ኣለዎ ከቢድ እዩ እዚ ዝተርቲ ኮይንካ ናብ ቤተሰብ ካዮ ክመፅእ ክኽእል ኣለዎ ብሽም ኣሃዱ ሽፋን ዝተገበረት እዚኣ ስሕተት እያ እዚኣ ምግበይ ከስተኻኸላ ክኽእል ኣለዎ ፍታሕ ክህቦ ክኽእል ኣለዎ ዘይፈልጦ እንትኮን ቤተሰብ ኩነታት እውን ክርዳእ ክኽእል ኣለዎ ከምኡውን ኣብ ዝቕፅል ቪድዮ ክንከድ ከለና ሚሊዮን ሓውና ንኣወል ስዒድ መልእኽቲ ኣውፅሐለይ እንዳበለና እዩ እቲ መልእኽቲ እንታይ እዩ ዝገልጽ እስከ ንከታተሎ ኣነ ፈትወከ ሓውኻ ሚሊዮን ይበሃል እንሻላ ኸይር ተዓረፍኒ ኣወል ስዒድ ኣጂግ እንሻላ
يوم واحد أجي إريتريا أدي وعرو ساقوا أبوي كاني ساميل خلاص وعاها ميكيل بان أنا منشقاني ترديهاني متسي زراربي مساحة أول سعيد ترديهاني زراربينا أجي حاب متى فكا مشيلك أول سعيد بونا هدست ولني نا أول سعيد ناتكا تبوق ناتكا دست ولنا أول سعيد نسخة حنت دزين تايلك تجاربك نسخة تجاربك أول سعيد من قصة حلافايو كن حزبي ترفايس لذي سرعت كل جزء من قصي نهتقم كوينو من قصة مستغيرة نهتزب الزراعة وين تتقمالو كل نجر راجع خريب جاول شيء أنا خلي كادري دلهم جماعة بسدد للناسي حدنا هن من لسينا ترديهن حدنا هن من لسينا هجي بخامي جماعة بسدد للنا حزبس بنافقود بتشنك علنا تسيبنا له ترديهن أول شيء قلنا نجرم نهونا لنا مصر سنا خلينا مش كندي كن مهارز جبعنا كندي أو حجرنا هوينا كن مهار كن معبل جبعنا عن فقودها مسن شجرا فحنا فقودها حجرات نبرالنا أول شيء حاول يتحق أتمنى خمت سمعنا يجيو ملين حاولنا عدنا خملس السعيد دمزخوننا عندنا إكزابير كأ حساب البخاي سمرال كان وعد خان خصم الناس كما قلنا بصوت الفيديو خنكر كلنا دقو عندر كاتشو أفتز حالة فسوم زعواني أو يزنا حدا مستر كم زود ساعز في اللات كوينو حتجون حد نجارات وصيخرة بزعوان الصوص كان كذا زيلون كلهم أعتقد أندرجاتشو مصريوت زتبها لميديا أبز جبر وقال محتتم سراويت إرترام أبدورة تابورز جبروا مسكرناتي ولهم مكانايزد شعبية مسراويتو عدحنا قبلون قدو أندرجاتشو قليت لهم شعبية مكانايزد حيزو كساب دبرة تابور كبت حنتزي حق زنانيرو حيلتها تجري أديس أبوبا معاتو نيروم قبل منستر قدات وتعنا بر إثيوبيا قدو أندرجاتشو مصريوت أبز جبروا قال محتت قليت ويركبالهم حوي حفتي سبسكرايب لايك دقيركم غير كده يا غني لي كم أول لا زوت سلك كلنا كنيات فنكلي مو تعبان السوزوت فيديو له بس كنا كذا صوت الفيديو خنكر كلنا جورجو بزعوا حز له خناتات بزعوات كوينات زلو حد زبل له اسكع كذا إذا قد دايزي حدا كابتي very sensitive زخونة حبريتاي نحن بلا نخل مهنياتو هو حد درونا عالم كنقر جمير له إذا نقرزي شلل لكم تاريخمو صباح نقوه كما تزخل حتى 8 يوم كونوا قد محجي حنت كابتي هو حد صبونا قرزل لهم كتبوا لا تخل بزع قدلتات لهم صبونا قرزل لهم نايم وايك لتالو
ترجعون لهم نايم واي كلت عليهم قلطيفكا نحبرة افريقيا يكون قال قلطيفكا دبدابيتات مصحف كلت علاتهم زيادة ما بيفليتو ما ابارك كيلو خلوهم فلطوا ስለዝኾኑ ስለምንታይ ፈልጥዋ እንዳሪልካ ድማ ቀልጢፍ ዘወየ ብዙ ግዜ ዝዕወት ንሱ ስለዝኾነ እዛ ዓለምና ንነብራ ዘለና ኮሚያ ንሓቂ ትፅባዕ ዓለም ኣይኮነትን ቀልጢፍ ዘወየ ብዝበርታ ቋንቋ እንድሕር ኸይዱ መብዛሕትኦም ፖለቲከኛታት ናይ ዓለም ናይ ኣሜሪካን ተሪኻዮም ዜናታት ኣርቲክልስን ጭብጥታትን ታሪኻዊ ሰነዳትን ዘንብቡ ይኮኑን አሚን ዶናልድ ትራምፕ ኣብ ትዊተር ዝረኣዮ ሓቂ ይመስሉ ስለዚ ኣብ ትዊተር ኣክቲቭሊ መፅሓፍ ቀልጢፍካ መልሲ ዘይምሃብ ኣብዚ ናይ ሕጂ ዘለናዮ ናይ ሶሻል ሚድያ ዓለም ኩሉ ግዜ ወላ ቅንዑ ሓሉ ተጋጊኻ ከም ዘለኻ እዩ ልክዕ ከምዚ ሓደ ዓብ ሚድያ ዘለዎ መፅኡ እንተኸሲስካ ወይ ብሓሶት ተፀሊምካ ምናልባት ውሕዳት ሰባት ነቲ ሓቂ ክፈልጡ ይፅበዮም ዝበዝሕ ግን ኣብ ጎኑ ኮይኖም ኣብ ጎኑ እቲ ዘፀልም ዘሎ ኮይኖም ክፀርፉካ እዮም ዝውዕሉ ሕማቕ ኣብነት ክበኩም ሓንቲ ጓል ወፂኣ ሓደ ወዲ በዲሉን እንድሕር ኢላ እንታይ እዩ ዝበዝሕ ሰብ ኣብ ጎና እዩ ዝኸውን ኣብ ጎና ኮይኑ ነቲ ወዲ ዘይፈልጦ ገይርዎ ድዩ ውዒልዎ ድዩ ከይተፀበየ ከምኡ የለን ሕሉፍ ሓሊፎም ኣብ ኢትዮጵያ ንሪኦ ኣለና ነቲ ወዲ ኣብ መንገዲ ረኺቦም ኣፍንጭኡ ዝሃረምዎን ክቐትልዎ ዝፈተኑን ኣለዉ ናቱ ድምፂ ከይሰማዕካ እዚ ኸ እንታይ ዘርእየካ እቲ ሚድያ ተራ ናይ ሚድያ ዘይምርዳእ ከቢድ እዩ ክኸውን ዝበዝሐ ሰብ ኣብ ሚድያ ዝርዮ ይኣምን እዩ ኣብ 7-8 ፖስት ኮይኑ ተሪእዎ ሰብ ይኣምን እዩ ስለዚ ብልፅግና ነዚ ስለ ዝፈልጥ ብብዙሕ መንገዲ ነገራት ፓምፕ ከም ዝኸውን እሞነቶም ናይ ምዕራባዊ ዓለም ፖለቲከኛታት ማኒፑሌት ናይ ምግባር ዓቕሚ ኣለዎም ነታ ገይም ግን ኣብ ትግራይ ክኾን ከላ ህወሓት እውን ይፈልጥዋ እዮም ስለዚ ብተደጋጋሚ ኣብ ደሰይም ፀወታ ክልቲኦም እዮም ተፀሚዶም ዘለው እቲ ኩነታት ድማ ከም ዝንሪኦ ዘለና ህወሓት ብግምጣሉ ጭብጢ ዘለዎ ነገራት ይዘርጊሑ ዘሎ ብልፅግና ወላ ሓንቲ ናይ ሰራዊት ናይ ኤርትራ ከይጠቐሰ ክኸስስ ፈቲኑ እዚ እውን እቲ ዜና ናይ لومعت مدى زي مثل اللي رفت ما تخوني لا تسوى قبر باي